أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. فنسأل المنان أن يجيرنا من الرياء مضاعفا أجورنا. سورة الحجر يا كجرني منين كدم بي قصة إبراهيم أول بالعوها ونبئهم أنوارنا بمحمد dadkun oo ne hadda horta roogo oo quraash ku bilaawday aan sheeg aan dayf ibraahima nabi ibraahim martidis marto oonayo bishaarana wado boomoloodna dukum dukum ka sida fadaahay dhamaayta fadaahay tuu ida waqtigi aan ku sheekay umadtan dakhalu yogalen alayhi nabi ibraahim hangalen oo faqaaluu ereen salaaman salaaman ereen nabadgelii korka haato ereen salaaman nusallimuka calayka salaaman qaala usuuna suurad kale qaala salaamun oo mumunkaruuna usuunuk salaanti ku naqi madi qaala usuuna mereen madi salaanti ku naqi ku baad oo marti qaaday oo martidii madi soori ku baad gurigi usan sheeni neefle oo ehan solay aamu waayen usan aragi madaasa madun ma ereen inna una minkum isin wajiluna sin ku absudu hayna eri absir yamma waji qalu yona merena la ta ujal an absutay inna una nubashiruka kim bishara yana bi gulamin kuriya kim bishara yana nida dala donta o alim ilma badan isaqwa bi gulamin halimin alim yashin ila madha kuriya عليم انما واه نبي اسماعيل واي حليم انما ما واه حليم اسو عليم انما واه اسحاق مدرسه ما ريسون قال ما ري نبي ابراهيم ابشرتموني ان بشار يا سنا على ان مسن يلكبروا مد ان وي ندي كوبا دو دقوي ان ادغنم اتابتي يا كوري ان بشار يا سنا فبما ميبا تبشرون ان انك بينك بشاره هايتن شي شي اي شيخ وهايتن ورس اي ودا ما انا وركين ور اوس رون اي ماي قالوا يون مرهنا بشرناك كين بشاره يا نبي الحق اي ارن دب اهو رون اوا ورن دب ود كفتن كفتن ما ادري فلا تكون ان هاتوي من القانطين هان قرسدي انكم من نغتوي رحمه الله كو قرسدي انكم من نغتوي قال اسون مري ومن ايبا يقنض قرصده من رحمه ربي قرصده لا احد مجر وايلان قرصده مجر الا الضالون هم بعد يوي او قالوا الي ما نحرست الهي قرصده ما لن اهل ايمان نحرست الهي ما قرصده قال مدى سمرات فما خضبكم حال كين ما اي ايها المرسلون هان لها ديرو كل ولا حسن دريبا حالكين ما انتين جيدا قالوا ما رينا إنا أن أرسلنا أولها نندري إلى قوم قوم نحن نندري مجرمين قالوا قالنا ماذا حتن دير دير بيك دنبوينو الدنيا ده بحربنا كأرقنا لكوي كسان جينيرين هر قوم لوط إلا آل لوط نبي لوط يون إهل شيء ماي نبي لوط إهل شيء gabroogiisa rumaayeen muuminiintii gabroogsada dal iyo muuminiintii rumaayeen muuminiintii yaraayeen inta intii is rumaayt iyo helshay badbaadiyaan eran inna unumunay lamunajuhum badbaadiyaan hanasay muuminiinta eho oo helshay badbaadiyaan ajmaaciina dhamaantiyo illa mraatahu helkata wala qoreebi illa mraatahu habartii is qabey maay habartii is qabto oonayo eed aan dib badano gaale eho hatana gaalada baasidan shal dhib badan nabaga dhibaaso hayt amanti martan koyta kajaajo saas qadarna qadarni yaran ilaahi qadarayhin iyo arinta ilaahi ka socdaan in ahaaya la min alghabirina han adabka ka baaq ahada oo adabka an gefaan iyo kumidata falamma jaa ala ludin almursaluna nabi lud madi an koyeen المرسلون هاني اللي حذري وملائك دي هاي مدين كوين قال أسونا ميري إنكم إسن
isan jeedbin malaa'igta dad dhaxad dadaaska kuryaaska weel dhanyare innakum isin qoomun dada eetin ahri munkaruuna lankasaana amasan kasoo hayaa qaaluu yoona mareena bal jiinaaka king la koyni bimaa shay king la koyni kaanu qoomka bahaadeen fiihi shayga dhaatiis yamtaruuna hano shakiisan hilaagiyo shi shakii jareen ya xaqiiqa ka weelaana erangeeg waataynaaka king la koyni cadaabkaas bilxaq usoo dhabay wa innaa ununa la saadiquuna hano run sheego haayo en hadalku neeraa in hadal run ee waa ka sheeg run ka sheegay faasiri dheelmi bi ahlika ehelka dheelmi amiin hoobli tisa bil deerabab deelma sheeg bilaawa ereen bi qadci min alaybi amiinka qeybtis dambe deelmada watabic raah adiin gadaal adabaarahum qoomka madid deelmadaayaan walaa yahri siadan oona jiise ho anba dhumi siadan la qabata adiin reed ku socoe la reed ku daba dareed walaa yaltafid ay hafiirinay minkum qofisinsiin kumide axadun axad qofisinsiin kumide gadaal a hafiirinay si usan aragna cadaabka minkum salaadis waa laka dhow doon gadaal ay la qofa hafiirinay hortiin la andareera wanduu baha haythu meeli an baha tu'maruuna lasin amarohaay oo ilaa shaami nabi ibraahim geeya meeli an baha lahri waqadaynaa xukum yalee ilaahay waxyooni ilayhi nabi lootay lami noodme aan waxyoonay daalika kaas alamra amarka aan waxyooni oo ah ini limankum lanqabay doona annaba huwa amarkana huwa amarkana may waa haa أن دابر هؤلاء حان أو قوم شيء كأنك الدنبي حتى مغضوع إن لقويو مصبحين مدواكي وبريس سلاين حال يؤين صلاة الصبح مدد لا تقبعد يلا لما يدون الأري ودون قصد مصدق السيدين كيك ترتيب تنصوب ذي منصوب ما أنا وربحين تي أو أسوب يهني هرمري ذي أني أني nabiyada iyo isfahmeen iyo yaa suhoormadi warkii dambe oo wareerka jareen gidaala martidi waa tamad madinaba aan kooyan kuriyti oo malaa'igdi oo kuriyay jibriil hoggaamiyahaayo oo malaa'igdi sadiid aan ka weynayti mikaailka jaro israfiilka jaro jibriilka jaro baka yaa aan kooyti madada tiradii tuma ilaa ma badanaan tuma ilaa ma waa lehre madii aan kooyan madun bani aadihaan iska weelan dadku lumay haayeen migilba ma arag koran dadkii oonayo bilaan migil ii bilaan in seedool iska ogaa iyo may suubiyan adduunyada horlan kara in bilaawe migil ina korkoran gaar ahaan hatan nabagii in yo rumaayo waayeen hatan martidiis aan kooyto in yoonay martidaas laba geedaan hatan ya arantii noqotay maddaasa may ku dhaariyeen in aad martiba keenka kooyn hatan martida joojaajisa hoos aan rooge habartiiba sheega sabab martiba kooyn madun fiiri bad وجاء أهل المدينة مدينة ذي موصل أهيتي مدينة ذي أهل شيء كوين أين كوين لم ينوح عن كوين النبي لم ينوح عن كوين ما أين كوين يستبشرون أو بشارة سلايا ما يك بشارة سلايا قريتو مرتي ذا يك بشارة سلايا ها هو الكل هذا نللي هكوريتين كوري عادي أهم أجل يوسيا يملك الجب ما أرينا قال ما هي nabi looda hadalahay madiyo aan kooyeen niminkii haskamaameen meelaha galeen maaha usu la hadali madon qaala maarey in haa ulaa'i mart dadku isan argo hayta layfi martiday uu dad marti an in ee uu falaa tafdahuuni in ee bayta haa nan martidis la ku heybay sidoo way dadkii dadku reebo waaye qoomshii ku reebo waaye hortis la ka farhuma in weel aan eebag eeba ii ataa haa eebtas in sur miidan وتقول الله إلهك أبصد وليس مرتادية تقول إلى حلال أم إلهك أبصد ولا تخزوني إن مرجي ذي أنا قالوا ما أرهنا جون جواهم ذي وفيب أولم ننهك نبقى إلهي سنة الله فالله الدنيا والبان هاين كربض من النبي يلك كبياس في ربك أولم ننهك ما يمكور ابن لوضو عن العالمين مخلوق أطلن بلنب إكين كوينة إدائي لن أين لكارنا مكارنا adi maana sharciga gudubtiyan leeyahay un hordhoonba kii sheegni martii hobadkii aragna martida maafiyaano keerna laakiin adiina warka ma dhaafo hayto warkaada ma ku yara hayto marti lay wada marti lay wada waato hataba quriifa faylaadna hat milan yadoob yeleey
قريتهم قري عادي أما إذا وقت جي كوشيا كي نبي محمد دخلوا مرتد يوح قلن عليه نبي إبراهيم كوشيا هن قلن أو فقالوا إره سلاما سلام كوز يا سلام أو سلاما إره قال سون مري إن أنا منكم اسم وابو وجيل ونسيم أبصد هاي ناري نبي إبراهيم هم مرتد صورة هاي مرتد سفين مدن صور مرتد هوب صورتي بقوا أمواتي هلب كيسان إن شئنا بقوا أمواتي مدرسة أبصد برضو هتن دل يرين إينا دق قبض الدونان ملة ما عندي بخناو هكين كبها هنا سهل أبصد كيسني قالوا يوم ما رهنا لا توجل أن أبصدتي إن نبشرك وركين بشارة هنا بغلام كوري وعلم علم بدن قالوا قال أسون مري أبشرتموني إن بشارة يا سنا على أما سن يلكبرو دقنا ممد إتابتي إن بشارة يا سنا فبما ما إنك تبشرون إنك بشارة حيتا قالوا مرينا يون بشرناك بالحق كين بشارة إنه بالحق حقا كينك بشارة إنهم هم أكينك بشارة إنه فلا تكون من القانذين أنكم من نغتوي هنقرصدي قال أسون مري ومن أيبا يقنط قرصده من رحمة ربك قرصده لا أحد لا يقنط لا يقنط ولا يقول يقنط فعل كان فعل كل أو سديد من رب أقبله إلا الضالون هم بعد يوم ماي ذاتك بعد يوم كافرين ته لين حرس إلهي قرصده أنا زي انتحار إسكريدي أنا زي إزددلي ماي ونم إهيني لي قال داسا مريتن نبي إبراهيم فما ميبا خطبكم حالكين إيه أيها المرسلون كل دلال دير يرتي مرسلين أتين سين شيخ ضاعي تان إلهي جيلا سين قدري أنت أنجيدا ما يحال الدين أت أنا وابين بشاري سين قالوا يا رمارينا إنا أن ورسلنا ورحنا ديري إلى قوم قومنا نندري مجرمين أو قال قوم اللوض واي إلا آل اللوض نبي اللوض إهل شيء يسي إهل شيء ماي إنا أن لم نجوهم بالباديان أجمعين طمانتي إلا امرأته خبرت يوسف أبي ماي قدرني إن هاي لا من الغابرين ها عذاب كباك هذا من ياتك فلما جاء مدكوي آل لوط نبي لوط أنكوي المرسلون مرسلين تأنكوي ملائك ديالك ويد أنكوي قال أسون ميري إنكم اسم قوم أدي منكرون أنكسان قالوا ميرينا يون إن قبل جيناك كين لكويني بما عذاب كين لكويني كانوا قوم كهيا في يمترون هنو شكيس واتيناك بالحق حقنا كين لكويني وإنا أنا لصادقون هنو رون شيخ هيا أن فاسري بأهلك بقدع من الليل إهل كدلمي همين كيبكم مدى دلمي واتبع أدبارم قدالي ونسادين رحا صعيمي لقدال قصي قدرت ولا يلتفذ منكم أحد قفك سنسينكم مدين أهفيريني قدال هفيريني وامضوا بها حيث ميلي تؤمرون لسن أمرها وقالينا أن وحيون يلي إلهي إليه لود ما أن وحيونه ذلك كاس الأمر أمرك أن وحيوني هو أمركنا أن دابر هؤلاء ومكم أذكر سكين لبي حتى كأنك الدنبي مغطوع والششل قوية ومصبحين حال يؤيم دواك أمبري وجاء أهل المدينة مدينة أهل شيكويا نبي لوط متيس أنكويا يستبشرون أيوب بشار رئيس دايا قال أسون ماري إن هؤلاء هم إسن أرغو هايدان كوريتون ضيفي مرتدي واي ورمرتي إن بنانكو كماذا فلا تفضحون إن أبيت واتقوا الله إليك أوسد ولا تخزون إن مرجيك قالوا مارينا أولم ننهاك لن يقول كور نوغي بعض ما يحر المقيم حرام مكوكر مكور هبني عن العالمين مخلوق قفك أهكين مرتيني مكأرنا قال أسونا ماري هؤلاء يحام بناتي قبريو قيواي إن كنتم هديئتين فاعلين هانسو بياو هذا الشهول اللي بهديسن قد تنفذاسان قبريو مسين كنن كاهي أو قبلوض مرتد إين بدبادي قبريو مرتد كفر دي يوم ديدا منها والديدي شاكد يون أمان يا دار إلهي دهر يحدقين يا ملك دار هذي النبي عليه الصلاة والسلام عمدي وأنكم أن تطلبوا أدار غاسة نبي أمرجي لك دار هذي نبي محمد عليه الصلاة والسلام لكن بمزيد النبي عليه الصلاة والسلام إلهي أكدسك اللي والبضغة قرانك لك أرغة ما إلهي
لعمرك عمرك حياتك نبي محمد يا قاسمي دارتي هاتي إنهم قوم لوط لفي سخرتهم سرقان شودتي يعمهون كوريك وضحايا دمير لما إلينا أنت دارتي نبي محمد ما مغادي إيه حياتي ذكر دارتي يميلي حان ميرمل له هذا ما تيوا ما دون ما هي عذاب كديم سد عذاب أوكي كست جوهي جدا أنك فلنا نسكول قايلكو إيو إني فلفو إيو يوطم أرادي لجدي إيو إني شيد يوطم لك صوبت لنك ويل كي كست إبر لك كويل شيد نارد أنتيا إلهي إن شاء الله فأخذتهم ما يقبطي لمنكم قومكم السيحة قيل ولك قيل مشرقين حال يهان مد مداس يريدهم بحاسي فجعلنا ولني لله عاليها مقالد كرشامي لهايتي سافلها هوستياك ولني فيربا والقلب لسيب كر انت لنقادي مداس مد كر لنقادي كبات وامضرنا حتن روبت انك ولني عليهم كرشو حجارة شيد روبت انك ولني شيد كن انت كوي من سجين طوب النار لك الله قسمي كي كسو مدك سكن دارب كولا يا حتن ما اول شيد او ملائكه حطور هاي يا حتن النار لك شاني يا دوت لك الحوبت لك ويل لك كسر كدلي مدو انت اصلا ما مدو وين نزل كل ما دي لف يا كور لن قاداي ولك قيلي ارغغخ يا او يا رنت يا يلا كور لن قاداي مدي لا فررين شيد يا حوبت لك ويل لك دماي بخت جونا حتن خورلن استوري هي دولكي غب لكسي عذابك ان قدرنا يلك ويل الهي ميل ان في ذلك كاس عجبتم يلكو ديديا ولمن كون سنن عذابي لا ايات افرقاده شكسم ايده او لك افرقاده كور الهي قدرديس اي وحدانيس اي دينته رغم ما دي توساس نكم يا خدمه يا الهي دي تسا خدمه يا دتكو كوي ما هاي خور كوي غالي نغدن ما كلا كنتن كدرسدن فحشي كان كوما ياتن كدرسدن لوضع كدرسدن لما ذا سو اسك قال نما يو لوضع اسك درسدن كو كوركويا الهي ان ابتي ماي كويلي سلاك وير لوط اوت دات كان اس هوت ان لهاي نم بد بادي مؤمنين تي يرايت اس لسوت بد بادي لا ايات ايده تو سياس الهي وحداني دي سي قدري دي سي دين تحقنا مده تو سياس يك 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 سوق انت اصدم للمتوسمين dadk wal fiiriyaa in dadkan dadkan isku soo laandaan wal fiiriyaa dadnu walaa in sheegay fiiriyaa dadk wal fiiriyaa oo cibir qaadada aan ka suqnaati wa inaha booliyalkoon limkun deganaayeen oo mulu deganaayeen labi sabilin jiddati zakiyala muqimin oo hoog jid oo wili binoola hadda bal isticmaalahay arabti isticmaalahay mad quraanka digay bal isticmaalay yaa biya booliyaa jo haayan in fi dhalika كاز لا كوشيك يلا آياتن عبر قادة شيك السوق آيدا كسوق للمؤمنين مؤمنين تان كسوقنت وإن كان أصحاب الأيكات ما أنا كوني ذي أم بمل تجها يتي أو تبلا كتالي أصحاب تي لا ظالمين أنا ظالمين هو بوم شعيب هو ما لا ظالمين هانو ظالمين أنا غدن فانتقمنا إلهي ميلك وأرجوسني منهم يوب هجوكو أرغسن وإنهما لماذا قوما لسكدر مدو أصحاب الأيكاتي لمنك ليرهو إي قوم اللوت اسكدر لماذا ب لبي إمام جذاك يالن مبين أو إت عربتهم إيد أن مراس عربته إيد أن مراسو بينهم حجاز ليرهو إشام قتيو ميلن لن مراواي ولقد كذب بين أصحاب الحجر حجري أصحاب تزن المرسلين بينين هر نبي نبي صالح لهندريان لهندري وار هر تمدوا ما بينينا ها ما يواجه مرسلين تي أدم بينين نبي صالح إيوه نبي معجزة لهندري بينين وآتيناهم سيني آياتنا معجزة كانوا سيني وحلي ليه وحلي معجزة طر حد معجزة نتيجة القصة أركوا فكانوا ما هذانا عنها معجزة للسي معجم معرضين هانو كجيس دوان أن كبر قادنا رومايانا نقبل، وكانوا مهادنا ينحتمون حان قذو من الجبال بوره جن قذو بيوتا غر غريال قذو ذلك ملك السماء سدايا آمنين
حال يو إيه هانو آمين ميكو آمين إيه يو نصنادي يو إذن تهمات أنهانة أما مكري إلهي يا آمين فأخذتهم ميك قبطي مدن دنبي السيحاتو قيلي قبطي مصبحين حال يو إيه هانو واباري سلدو فما أغنى مدهجنا عنهم هجو ما أدوك مدهجنا كانوا يو هادين يكسبون هانو أرور سلدو أو كسبدو وما خرجنا السماواتي سمدو ما أرو ما أبورنا لإلهي والأرض أرلادنا ما أبورنا وما بينهما أنت أنت هيت إلا حدي أن أبورنا بالحق يحق تسيان أبورنا وإلهي وأبو ديس تسيان وحداني ديس تسيان قدر ديس تسيان علم جي تسيان حتى دارتو دار كرأني قدام بيت تسيان وإن الساعة سعد يوم القيامة لآتية تقوى سواي الدنيا نم سلي من سكرك من هذا سو ورجع سمن جردون ساعد يوم القيامة كوا يسال دكم دكم كوالس فاسفح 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 اللي بيكسر بمن هوس دقي ارتقاس ساكنين فاسفح نبي محمد وجيسي قالون لبشي إيون مرنشك وجيسي أسفح جيسي الجميلة وينسم إن ربك ربك هو الخلاق الأبور بذن واي مخلوقات كيسو أبوره العليم العلم بذن واي علم جيلن كوبت كور ولقد حقيقة آتينا كسين لهم محمد نبغ اللي أرانتك السعطة حتى لما يكذا كسير سعطة مؤمنين تأنتي بأهل القرآن ولقد حقيقة آتينا كسين نبي محمد ما يكسيني سبعا تضب آيضات ومن المثاني كمدة من المثاني ذم تيل حنا النغاي مركزته حنا النقداسي فقط كسته لك أغرياء فتادوا إيوه القرآن قرآن كيا كسين العظيم ويناي لان كي قرآن الله قرآن كبعض الله بره فتاد إنك مركز كعمل فلاها يا كتكذا هاي أو قرآن كي إنك خسوا ما نبر واقد اللي سيء إليك شيء كياي ميللي هذه قرآن إفتاد بك كسيني الدنيا كله هدوء من ديك وتنلين على الشيخ تسلا الدنيا كله هدوء أي بديرب واتوب ولا تمدن إن تجدوا عينا عينيك لماذا هدوء أي قدم نيبة إن قدبي ذيبة إلى ما أدون إن قدبي ذيبة متعنا أنك راح ينبي أدونك أزواج نعيال ومنهم قالتكم ماذا إن قالتكم كتاجرين من سلاء قال لكم إذا تاجرين هان تاجرين تأو الدنيا هذا ماذا قلنا تقول سارني هوب هذه القرآن بحيثة هذه كفاية لها هان أفير ضيف والضم يب الدنيا ميتوا باب عاسة ولا يجلك الجيد من القرآن كان إيه ولا إسك الدرس والباب عوا ولا تحزن المرقوتي عليهم قال هذه قرمة أيوة آيان إني مرغوتي واخفض جناحك قربك قربك جل عمان النقلاي ما النقلاي ياس للمؤمنين مؤمنين ما أنا قلبنا أن المؤمنين ما أنا دباعت فيلا إيوناي نحرس فيلا تصل اللي ميلك قال هذا كلا نتصان لكن مؤمنين الدباعات لقد داس الدباعات قولني أهور نحرس كي الزائدة نغتوي وقل لنبي محمد إني أنا أنا النذير دقيها ما يكون دقيك وياه لا على الله كيف القرآن كان كتوسواي إيمان كان كتوسواي إني ملهم كتماد الدون ترنتس يكون دقي المبين إن دار كيسن بنان كيالو إذي كما أنزلنا سنون هد الدين أو عذابك هند الدين المقتسمين حاني إسقيب قيبي ما يقيبين القرآن كقيبين أما ما هي ما ينسقي بينا والدينك لما ضب بالسمنت ما وها هان يهودا هاي قرآن كقيبة هان برشين فماي برشين ديدي ومش أما ما هي هان القرآن كقيبة أو قريشته هاي ما كقيبين قرآن كي مد مغاق وأنبين مد شعر وأهرن مد سحر وأهرن مد بلاوك وأهرن مد أما ما هي ما قيبينا والدين كقيسين ما رأينا هره بالهدية وضدها سنا ككويو ومحمد هنجيد إيهم لكل من الشر نكو ساحر نكو هذا ولا دقيست ساحر كسحر أو أن دقيست ساحر ها هو دقيست دقيس كأرت كدفع إيه ولا إيش شعر ولا إيش أهرو نكست ما دون
odownimo oo nabaga balan deeran dankii la ala lankii ma kaan socdo jidateeda la qaybsan intaas mufasirinta ka intaas qoonsa fasiraya qala nabii nuuh nabii nabii lo dumeeray haa ulaayi haan banati gabrogay waay in kuntum hadiyatin fa'ilina hanu fala hadisin yadin gabrogay oo qaadasin gane ka ho la amruka nabii muhammad may ka dhaaraday umarka umruga kii ka hayaatada tii ta zaman ka dad noolati ilaan zaman kan qiimo badan waa dunyada waay haya ya qasami qasam gaartay haati innahum qawmun lud la fi sakratin sakratihim ya sakran sinni sakran shodatiyo ya ya'mahuna kana naqadaya fa akhadatu musayhatu qayli qabti qawmun lud mushriqina halin hana irid madasan babahaz فجعلنا والني الليل عاليا بوليا الكسمي لأن كريتي سافرها خوصا مرسيني وامدر لا خوبتان كوالني عليهم كرشو حجارة تنشيد من سجيل أو لقصوبي لقصوب النار لقصوبي إن في ذلك خزاك شيك إلى آيات آية ذلك إبرقى ذكر كسوهم للمتوسمين ذاتك والففير يوم وإنها بولي غسوين لبي سبيل جدك سغنين يا دمره جدا دمره كميرا سجدك سكرا يالا مقيم اولي بات روغ وجه جدك وسم نولا لما مرها إن في ذلك آتن مرلمات هران تصدات يميك سغنا لآية إبرقاد الشيء أولك إبرقاد للمؤمنين يأنك سغنت وإن كان أصحاب الأيكاتي جمانا كونيذي أم أوتي أصحابتي يميري دقنا مير أوت بضن إله إيتي لا ظالمين هانو ظالمين أواي فانتقمنا كأرغوصن يلي إلهي منهم أصحاب الأيكاتي يون مانا إيدات من بضن هايان ميل بضن كميل كيلا كففاهي وإنهما لما ظنقم لبي إمام جيدا كردا سغنين ميريو دقنين ميل جيد أواي جيد كاسو مبين اسكو إد وكالقد حقيقة كذب بينيين أصحاب الحجري هر حجرنا ما يبينينا المرسلين نبي الكلاه درسي بينين ونبي صالح بدي بينين يوم نبي الكلاه بينين لطوئين وآتيناهم سني آياتنا آيذو غنو سيني آيذ فرب دنغلسي وحلي نفتي بأنتاس آيذو فكانوا مهينا عنها آيذو هج مورذين هانو ولنك قاذانك جيسي دي هاي وكانوا مهينا جرين لن دمين حقب دنغهاي ذن ينحتون هانو قدذو من الجبال بورك وقدذو بيوتا قريك صبصدو آمينين حالي إنهانو آمينين أهو من سناد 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 ربك آمين أهو أما أبو الدهرنك آمين أهو أما مكر إلهي آميني فأخذتهم سيحة قيل لقبتي مصبحين حالي إنهانو وابارس سلو مداز وابارك العذي لك قيليون فما أغنى والبمك ترنم عنهم يوم البمن ترن ما أدوك إبوروغي كانوا يحاذ جرين يكسبون هما كسبوا وما خلقنا السماوات سميدهم أبورن والأرض الأرلوين كانوا أبورن وما بينهما مخلوق كدا نولو كدا جر لاتيو إلا بالحقي يحق تسيايا تسيايا أبورن يلا إلهي أدوكم ما حق تسيايا إن آخر الدن بيتوا وأن ساعة ساعة يوم القيامة لآتية تأخويا سواي فاصفح الصفح الجميلة نبي محمد كو جيسو يقالدون جيسدو ايد ان فايده كو جيسدو ان لما مرونتي ان جهاتي مي امرنا ان ربك ربك هو الخلاق هو القس ابو روا ابو ربنا العليم او علم اللواء ولقد حقيقه اتيناك كسين نبي محمد سبعا تضب ايد او من المثاني تلهنا نغاي كومد لا اوصفات هذه والقرآن العظيم اي قران كي ويناي قران الهي اقدس كي ويني واهل القران الهي اقدس كي ويني والقرآن العظيم قران كي ويناي نكسيني سداس دراديه ما دام قران حيث لا تمدنا اين انتك دوي اينيك لما الى الى ما ادني انتك دوي ما تعنا بي انو ما كرهيني ازواج نو عيال او منو غايال غالدكم ده انو كرهيني أنفير ذوي قرآن بس هاي سته ولا تعزن عليهم كرشون إني مرودي قال هذا ذكر ما يوايا وفي ذا جناحك قربوا غمنا قربك
hoos aan dhegan nuglaayi waaye mana dibaadfaynkala dhagan waay meel muminiina muminiin wa qul dhe nabi maxamedow inii ana annadiiru digle ah almubiinu digidiisna banaanka taalo eed kama anzalnaa sida un hadidiinay alcadaaba cadaabkaan didin almuqtasimiina hani qiqiibiyaayeen الذين هنسوا جعلوك والي القرآن قرآنك عدينا ميوها قبل قبلك والي أو مي برشين رمائن برشين الديدين أم برشين شعرك والي مدو صاحرك سحرك والي مدو ولاوك ششيك فو ربك كدار ذي نبي محمد لنسألنهم سؤال دون سؤالا أجمعين دومانتيو عما شيء سؤالا كانوا يهادن يعملون هنسوا بيو ودينك هرقوا يقوم فازدع منا بنا كادك بما تمر ازدع ولا لن استمالوا فريم ميو هام قروريالك اوكي لن استمالوا قرورو هو بالأذي إبيد مسكا كان مسكا كباب ما دوما دهار الدينة مسكا صوتي هين سيرك صوتي دينتو هرقا ستان مي يسرك صوتي ميكا صوتي صحيح كان شيك إيهنا كو أما أخيار إيه لتي إلا أنشيك صدا سلك ميداي نكو أمد إباتك ينكو ديران أغلاتي أنشيك صدا دور إلهي يجر لن إل بغل سيدة بغل إله سيدة بغل إله دم إله ميلي يعني لن إلهي يكون إله وين إلهي سحر أبح اللواي اللواي سماي لن إلهي كير مو اللواي سماي لن إلهي ميوها لن أهدم كون أغلم أغلق يسمى شق يجر أغلق ما دي الدين هل يستوصل ما دون إباتك سجرت ما دون دي تبادي ساعتك صوتي ما دون داتك كستو حبضا ذن حتى ما دون ما يديرت جهادنا ما أه لكن خلنا نطلع الشيخة بناك لك الشيخة دعوذي بناك لها بيك حتى أقرر قصاص أبها ننبهي ما قصة أدعون لها رب أنت لك قاذي أيضا لك قاذي ما نما دي هور الدعوذي هوس هوسة كبني بدون حتى حتى القرآن قاذانو بدون سومالي والبنها كسوالي مدون فاس دعوة مدون بناك بلوك سيوة يبي بلدي بأي يبي بناك بناك مدون تعود مدون هو مدوب بلوك لسي ما أنا مريض نعنى قوي خور لين دري رسوة فاس دع ما أنا بناك هديك دعوة بما شيء بناك هديك تومر ولا كفارة ولا الله ولا بوحية مدون بناك لك ود أخي لانك روما يا روما يا لانك ديدا وديدوي سلاسنا قلاس مدون وأعرض كجيسوي هاتين جهاد مجرى عن المشركين مشركين دان دان سيكيل سسمي أنا قبصتي كجيسوي إنا أنك فيناك كوكافيني عن المستهزئين هان جيس جيسا هان مجرسيك توينك كجيس جيس كجيس جيسا أنك قبضان الليل الذين هانسوا يجعلون ويلايا مع الله إلهي لجرشي إله آخر إله كلا ويلا هل إله ليل أقلايون إله كلا كدرايا فسوف وقت الدنبا يعلمون أغاد الدونا عاقبة أمرهم أغاد الدونا ولقد حقيقين نعلم أغنى لإلهي أنك أضغي يضيق إن عريري نغلو صدرك لابتا عريري نغداس كبتك عريري بمسبب ما نكر نغداس يقولون إرايا وإلهي لآية قرآن كي لآية رسلية لآية والبمهر بضاهاي أتونا بقى أرانتاس إنك لباس إلهي كوئس والكسر الصعود الشيعي ها نبي محمد وما ير ما دبكات كهيس هذا الصعود اللي إلهي ها دبكات كهيس هذا الصعود لا بتأني أنا ولا هذا اللي ديو هذا اللي ديو كذي وياك إذا أن الصعود داود قاضي مثلا ها نبغي ما دون تمت نبغي ما هذا دعوة للدعوة لأدين لأدين الدنيا وبدي ما هم عذان جم هم عن ما هم عاتي لأدين الدعوة يا مرقوم والكسر ما نمو منك قلبي هو عرير قال إلهي درت لكن ده أما ما سدى كلام كبر بدون مشاكل الدنيا وحكي امتحان كي قبض داود الاستعمال واتمته داود واتو داود أقري إلهي أقري سبحانه وتعالى ما إلى لمد فسبح تسبح صوي داود كود داود كود ما إلى تسبح ورتفوب نسكتك فوب تسبح سبحان الله إذا بدي بحمد ربك ربك ما حدث الله ذكر دراسة كدهنت والحمد لله إن ربك إنسك كبر تنكره تنسد أمد وكم من الساجدين ها ما هذا سه ها سجودا صلاة وصلاة الحاج نسكت كوي سناي صوي إلهي تهجد كبدي هلا بس هلا بس هجده كبدي قالت يا من دي أسمع
walaayka murjiyay iyo walaayka dhibay meedii ku maadaa sheekada dumo banti bar barf ba ka marahay walaagi dhon bi roobta subaxdi iyo hamdigaada badida sujuudada badida ma meedii ku baahdaa sheekada wa abud aabud rabbaka rabbaka aabud hatta anti yaatiyaka kin ku koyaw al yaqin dabta dabta mat al maut wa nimanki oo wa kunna nakhudhu ma al khaidina ya dabal jarnay may digibada naqta hatta atana yaqin yaqin tumay naqta tan wa maut ku marka yaqin may la lam badinyaha oo mufassirin ta dum ka fasrayan al yaqin may wa ye al-maut wa ma qal in muslim ba walis jaw lan walis ka khilas nim leh lan kas may leh maut jar leh maut jar leh mana walis walis hubu wa bani adnik mayn ku baayni madan in ilaahi aabudu aabudu markasto ku dambe ibaadis kor leh in qaade ila malakul maut ki anku koyaw ha lan ki intiba aqli jay qabo may wa ibaadada kor saaranta leh suratul nahl bismillahir rahmanir rahim اتا كوي امر الله الهي امر شيء كوي امر كاسك يوم القيامه دي كوي تلي ما دام ان دياس لهوب او لانك بلن قادين الهي اي يودي ذلك بطون فير معنى يوم القيامه ان قلبك ان كبتي بني ادمك قلبي يوم القيامه ان لسونا الهي سبحانه وتعالى warba yuma qaba badidi baleeyda hama baga dasob waqti lan qowdi waqti yak diyas ilaahi wada darantu ata koy amrullahi ilaahi amar shay koy madasama ilaahi tan ayda fala tastaajiluhu wal bandararten waba koy ba bandararten mana saadalka saase hayaqin wal hubsinni wa madama ilahi ba weedo wal koy leed isina ma fala tastaajilu jadka ka jajja sahayo oo makoyo makoyo leel la hadlahay war waab koy he isan dar isku dhaafab subhana ilahi nazahni ma in ku nazahni nusqan idra ku nazahni in yumul qiyam us tabar an waay ku nazahni ila nankum yumul qiyam dar rohaya subhana wala linglay may wa ha يوم القيامة يتبرن واي وبرهدو واي وقت يجي باك اسكتو توسو واي هين إلهي باقي ما كجرت ميدها سبحانه نسقاون تعال إلهي نسقاون إذا لطنق كنا زهني وتعالى ونكو ديري عما شيء كو ديري معنى حسا يشركون يببال ويدان إلهي ولا إلهي لو وذا جيها يما غير شيء يو وذا أسنامته والبإله ما كطول ينزل إلهه ددي الملائكة ملائكة ددي من تعبير الكل وإرادة البعض اللي لتنعطف ملائكة دون العبير هاي لكن جبريل اللي نجده ده قال وينزل الملائكة جبريل هددي ما ضحى جبريل ما سوى ما ضحى ملائكة دون جبريل إلهي هددي ما هددي بالروح روح هددي ما هددي قرآن كوا قرآن الروح لك عبري روح هذا هو قرآن هلنا بسوى منول ولا يكنول لاس بالإيمان وبالقرآن وان روح أنا عادي أو قرآن كسان وان إيمان له في إيمان الله ينسكوا في إيمان له جريا لك جوري مرنا يا كثر ما بنقول عليه سطوس جري لك جوري من ذيك النهاية أو جوكوفي قرآن نجي قلب يسوس إيه بنا قرآن الله ينسكوا بالروح قرآن يهل ديني إلهي يهل ديني بجبريل قرآن هل ديني من أمري من أمر ربي من أمره إلهي أمر شيئنا يهلك لديني أي لك لديني على من رسول كرشي لك لديني يشاء إلهي فضي إن القرآن رسول لك ويهل القرآن لك لديني ومن عباده رسول اسكو مدى رسول الله أطنب جبريل القرآن كأنشينا مداسا ما يلن أراي رسول الله أمركم على سياي ما يلن أراي أن أنذروا أنديق دادك دادك أنديق وما أنديقاسا إن إدبات الجرت أنشيغ وعلموا أغاذ دادك أنه حالك إشيانك لا إله معبود من أنتي أنجرن إلا أنا ماي أنشيغ وان أنديقوي عبادة إن توحيد إنكم بالله وداس أنشيغوي
لانك توحيد الجفن ان نار ان صعد ان كدغوي فتقوني او ابسد ان ما ابسد بنا ولا انا هدو نفتي سينك عذاب بس انا سينك عذاب الله كدره واي خلق الهي ابور الهي انا بريد اخلق الى دكي ميمد زوغي جدي الهي ان ما دون الهي سيمد ابور دوك ابور كاسا اله ما جيد ولب انت ملترى ولما انا دكي لبره خلق الهي ابور السماوات سمد ابور والارض ارلاد ابور بالحق دبك ابور دبتك دم بيت ما الهي ولا دون ابور شريد سلي واي لانك لمر مهاي مل وحداني دي سطب اكو ما كر دب ها ها الدنيا دون بربريه اخرك دم بيت دار كرين لي تعالى الهي سرك وسريه عما شيخك وسري يشركون يلو ذاجيا قالت حتى سماوات الدنيا دي لكوار مبدا سماوات كوين أردان تطيو مدن دات مخلوقة كنول بني آدن أنك هوق بذن أسو خليف كوية حتى نسل الله شيئا خلاق إلهي أبوري الإنسان بني آدن كي أبوري من نطفة أن يفاق أبوري ونظم بني آدن كي آدم آدم ترابة لك أبوري ولا آدم كهري حواه كهري أولاد تيو ميلكم نظر من نطفة هن يفتو هن يفتو oo karkaman dad deer isku dhigaas i ada in isfiiri farqiga seen dhaxay ana ilaahay sanad sanana bare demu di sanana bare madii ma shalay hun u faay hatan fa ida madi ilaahay abu rib huwa insaanki khasimun khododa u buwa barararag bali wa oo shamee geeday sagal bilood ku horlay hun u faay tahay may majar abu ilaahay wa subhanahu wa ta'ala خاسيم بوايتن كوب تليو هايو مرو مو هايو هوفدا الهي وحدانيس كوم مرو مها او الهي مجر له اول له سدا الهي وحا كنوله سدا لفتو وحا كنوله سير ولدم له وحا كنوله والتراب دنه له ورشري مي هايت اد ونسي خلقه الهي مديس مرو ما ونسي خلقه مديس مرو ما مي وا اثر شيء المانسن من نقطه انا كوب ورس kamuru mega bo may helma may aboridis madu tidiyo khasimun kamuru ma bo mubin dodisna ed wala naama holana an ni'murida gal lood irinku khalaqaha ilahi aburi ayna laqaburi la kom bani adiki wa isinasi aburi ananle unu ku faydaysan holagay oo yelana ay madi wa laqabur ku aran walaa ilahi aburi subhanahu wa ta'ala فيها هولاستاتيو دف اوماكليتين دف اوما ها ودحت سين كوريبا دف اوما ما دغال و دغال يسين كل داس غنادي تنتي ولا دغالدي ما له دغالدي ما ولا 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 لقدام عاند لقدام دغالدي انك الله سو بوت دحان غاجرت اردي روب قلقلو لسكو جفده دف اوم دغال و إيوا منافع منافعات كلا يا إلهي هولا سينك سمي ومنها هولا هج تأكلون كأمسا وبقر سان هتن هلب كان هلب شبل أمان ولكم سين سونا ذي فيها هولا دتيو جمال صورة صورة هولا ورك صور صورة لكم كفاية سدلة أما هو حين وقت تريحون يلها قلبيا أو لها لحر لا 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 هو ياو إذا صورة بدين ما تدب بيان هولا ترتيبها نسوي ذا يعني dadki lankii la jar iyo lankii lankii umadaas ee meel la degay balo iyo la koy tartiiban la warsaday was ku sheekaysay walaa in ar qoro ku fiirsaday holaga maana hanu ma surad balanta ee waxina waqtigi tasrahuuna isin fufiyasan oo tala fufiyana tartiib dadki weena iyalki walaa was ka dad jar meel hanu surad balan holaga ina ma yana durma ku jaran fiirsaday waqtigaas inay suradahan ku kufaydaysay ilaahay الذين هنوسوا جعلوك ولي القرآن قرآنك قيلين قبل قبل كوالي فو ربك كدار ذي لنسألهنهم سؤالنا سؤالني أو سؤالني أجمعين أمانتيو عما هي سؤالنا كانوا الدنيا ذك هاي يعملون هنوسوا بيو فاسدع بنا كدك بما دعوذي تمر لك فرو
وأعرض كل جيسوي عن المشركين جهاد ميديرنا مشركين تهضل كلي بنان كان كدك إنا عنك فيناك وكافئنا المستهزئين ها مجرمين تبوين كأهو قرآن كجيس جيسا وكافئنا وكافئنا الذين حناسوا يجعلون ولا يمع الله إلهي لجرشي إلها آخر إله كلا ولا يان يا نصدق وكافئنا فسوف وتدم يعلمون أجاد الدنا عقبة أمرهم إرهم ديو ولقد حقيقة نعلم أن لسعنا لإله أنك نبو محمد وأذ يضيق إن عرير نغذو صدرك هبتك بسبب ما عرير نغذو يقولون يك هذلايا فسبح تسبح سوي بحمد ربك رب محدث الله كسر كدر أسك سوانت وكن وانها من ساجدين هان سجودا ينكم من نغوي وعبد ربك رب جن عبد حتى أنت ياتيك هذا كين كويا واليقين يقين تكين كويس أمودك كفسن أتى أمر الله إلهي أمر شيء وابكوي فلا تستعجلوه والبند دررت سبحانه إلهي نزهني عن كل نسق نقص لكن نزهني والكسد والنسق عن أعطم بإلهي كنزهني كديري وتعالى إلهي كرنا غذي عما يشريكون ولا يقول لو دوذان لوذي أجيايا ينزل إلهي هدديه الملائكة جبريل هدديه بروح القرآن أهل الدية من أمره إلهي أمر شيخ الدية على من نبي كرشيخ الدية يشاء سفر من عباده رسول اسكم هذا أن أنذرون والأنهرق والرسول ما إلا رأي أن أنذروا الدية أمت أنذر لانكي بقال أنذر إن أنمر هم قدام بيو أو أعلموا أغايسيهم تدك أغايسي أنه حالكي شأنك بأ لا إله معبود إني أنجرنا إلا أنا ماي فتقوني أو أبصد خلق إلهي أبوري السماوات إليالك أبوري والأرض أوليالك مسابوري بالحق ربك أبوري حقك أبوري تعالى إلهي كسري عما يشركون ولا يكشري كله ذي أجيايا خلق إلهي أبوري الإنسان إنسانك أبوري من نطفة جفتوك أبوري فإذا هو إسلام مركب بني آدمك خصيم كومر ما هو كما خمبين مور شين شك عنك جرن بناك يا أسكو إدوى ولا نعام حولنا خلقها إلهي أبوري لكم إنسان إسنسين أبوري فيها حول أستاتيو مسين سغنا ديفون دغالا كسامي سداسا إيوا منافع وسين كسغناتي ومنا حول أهجوتا كلنا قاماسا ولكم ميسين سغنا كلتين فيها حول أداتيا كلتين جمال سوربا كلتين حين وقتي تريحون إسان هو ياسا إيوا حين وقتي تسرحون سفو فياسا والله أعلم.